هي پاڻ اسان ڪهڙي مصيبت ۾ اچي ڦاٿا آهيون. مون کي ته ڊپ اچي ورايو آهي. ظالم جي چنبي ۾ ڦاسي پياسين. پر تون پريشان نه ٿي. رب سائين ضرور اسان جي مدد ڪندو. هو توکي ڪو نقصان نه پهچائي. مون کي بس اهو ڊپ آهي. سونهن راڻي، جيڪڏهن الله سائين کي اهو ئي منظور هوندو ته اسان تقدير کي مٽائي ته ڪونه سگهنداسين. ائين ته آهي پر. تون صبر سان ڪم وٺ. جيت انشاء الله اسان جي ئي ٿيندي. ڀلي هو ڪجهه به چون، ڪجهه به ڪن. سارنگ، پاڻ سان ڪا غيبي مدد ته ڪونه ٿيندي نه؟ الله سائين چاهيو ته ائين به ٿي سگهي ٿو. الائي ته ڪهڙي ڏوهه جي سزا ملي آهي اسان کي. ڪڏهن ڪڏهن انسان تي اهڙي آزمائشون اچي وينديون. تون پريشان نه ٿي، سڀ ٺيڪ ٿي ويندو. ها پر. پر جيڪڏهن تون اهڙي ڳالهيون ڪندينء نه ته ته منهنجي دل به ڪمزور ٿي پوندي. تون همت نه هار سارنگ، پر ڪا اهڙي ڪوشش ته ڪر نه جنهن سان اسان هتان ٻاهر نڪري سگهون. سونهن راڻي ايڏو جڪڙي ڇڏيو اٿن جو ڪاڏي چري به ڪونه ٿا سگهون. چوڌاري ماڻهو آهن منهنجي ريجا. الله سائين هن نڀاڳي کي ڪڏهن به واکو ڪونه ڪندو. سونهن راڻي ظلم جو نتيجو ظالم کي ڀوڳڻو پوندو. الله وٽ دير آهي انڌير نه. الله انهن کي نڌڻڪو ڪري ماريندو. ڏاڍا ظلم ڪيا آهن هن غريبن سان. برائيء جو بدلو ضرور ڀوڳيندو. تون پريشان نه ٿي. الله خير ڪندو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.